ربي زدنا علما. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. وقال الله تعالى في القرآن الكريم: وَإِن تُبْدُوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. وَقَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ: مَنْ يُرِدِ اللَّهُ بِهِ خَيْرًا يفكه في الدين. صدق الله مولانا العلي العظيم وصدق الله رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وعن الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم نور قلوبنا بنور القرآن وزين أخلاقنا بنور القرآن ونجنا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في دنيا قرينا وفي القبر مانسا وعلى صراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا
ومن النار سترا وحجابا ومن النار سترا وحجابا اللهم دعاء مستجابا اللهم دعاء مستجابا اللهم دعاء مستجابا آمين يا رب العالمين. دس باب شهر شوبی وندنا داش اچھنا ہند تس باب دشہس شوبی وندنا گاش اچھن ہند یمی با دشہن غم چہت مو امتی انا ہند یمی با دشہن غم چہت مو امتی انا ہند توحید پولنا تکلیف چولنا کود رٹنا بار توحید پولنا تکلیف چولنا کود رٹنا بار پچھنے چیئی بازار توائی آج تی گواچھوی تسبا دشہس شوبی وندنا گاش اچھنا ہند مجنون ونہا وس جاہلو یسمع محمد مجنون ونہا وس جاہلو یسمع محمد تسنا بڑی شوبی وندن جان جگر چھوی یمی با دشہ غم چہت موت امتی انا ہند تکلیف دتہ
Deus, deixe manau be para eu sohal buchi azuti jigros chak gatsan chi sohal buchi azuti jigros chak gatsan chi suisan hibi quran tajda sari me nabiyana tas taj dar lol bermut kanyo to kanyo tichi tas ba dushah shubiyaduna gash uchana yunga yemi ba dushah gamuchi hatmut ummati yana hind tamam tareef tamam hamd sana gulay ki sajawar tas khali ki kainat uskun tas mali ki kainat uskun لچب درود سلام برزات اقدس تاجدار عرب و عجم خاتم النبیین امام المرسلین احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ واہل بیتہ اجمعین جمعہ کے ساتھ عظیم موقع پہ دنی کار نفع دہکار فائد مند کار گرک وشنیر گرکن بچن من بہن سو ساری مزہ تو فائد اتی ترائے خدایس تو رسول سن بارگاہی من خدایس تو رسول سن محفل من صلی اللہ علیہ وآلہ وسلم ات مز خدایس کن شکر کہ فتن کس دورس من انتہائی خود غرضی ہندس دورس من ماد پرستی ہندس دورس من یہ اللہ تعالیٰ اس پانس نزدیک دیوائیں یہ ساری کھت بڑ کا اگر تھی سمجھ یہ بہ دمو تم مثال اخ مسجد امام بنیاو کرسچن غیر مسلم بنیاو یہ ام سی پرس ایک مسلمان دبنس چہ کیا روئی چاہ اسک امت حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم چہ بنیاو کرسچن غیر مسلم بنیاو دبنس میں عزمو اسلام چھن پوز دین کی تم مجھے ترو میں پاتی دین نہیں ہوتی تو میں نوز کرسچن بنی رو پاتا دبنس اچھا تل کا تم مجھ زین یا تل وان تم میں کی چکت کی باسی اسلام چھن پوز دین کی دبنس بعض ہو سا ایک دو پراران صبح نماز اوز با پراران بعض برون کی پان مسجد مز تو بوس پراران کے بپرناو نماز مگر آد دوران خود میں وضو مگر یعنی لکو اللہ اکبر پور تدبیر میں پر آنن فان کوشش بوات وین کا تد امام سن جائے میں پرنا نماز بے وضو پرنا میں نماز میں اس بوز مت اگر کان گناہ کرتے میں چھو لگا سزا مگر میں لوگ نے تو بے دا کر میں پر ٹرائی میں پرنا نماز بے گسل میں پرنا لوگ نماز بے گسل میں تو وہ مجھ با آز میں لوگ نے سزا کی تو اس میں داخ نماز پڑھنا تک مجھے روزی میں کھڑ ہوئی ہوتی
مے پور کور نہ کہین لوک اس پت کن پران مے پور نہ کہین مگر یہ ترنو چیز آزماؤن پت تہ باسا مے یہ اپوز دین کت لوگ مے سزا یہ مسلمان اس دانا ضروری ما چھ طارق صاحب چھ یت بو یوت چھ زنمن نہ رب سندی قسم اصل زنمن چھ بچہ چھپ کرتا آسا من اصل علم چھ نہ آسا تم بچہ چھپ کرتا آسا کا تہ مولوی کا تہ مفتی کا تہ خطیب گس زہنی غلط فہمی تھاوین پانس بچھس بولان نہ اللہ تعالیٰ ان سر تھمت بڑ بڑ سکالر بڑ بڑ زنون امام برہ کن آسان امس گھن ذہن غلط فہمی آسنی یہ گھس ندامتس مز آسن کہ بچھس کت کر یہ مسلمان بچور زنون دن گا چلو گئی کہیں سزا دس نا دس مے ون تو اخ چیز اصل نا چھ امامتس لائق سوسمت چلو گئی کہیں سزا چکر نا خدا محمد عربی اس نش دور ام کس ضلالت گچھی چھ ام کس ترٹ پی چھ کہ ٹھس امت حضرت رسول کائنا اور سو عام امت کہ امام اور ام کس خجالت آس چان خطر اللہ تعالیٰ کور نک دفع رسول کائنات نش ربن کور نک دفع پانس نش ربن کور نک دفع قرآن مجید نش ربن کور نک دفع حدیث رسول نش ربن کور نک دفع خانہ کعبس نش ربن کور نک دفع مدینہ پاک نش ٹھے کس سزا گھی بی لگن ٹھیک ون تہ پاران کہ مطلب کلس گھس مے دود کر یا مے گھس چوٹ ہن گاڑی ہن تم آپ لکٹ چیز میانو بایو میانو بزرگو یس تڑپ گئی نا جمعہ چھ اندر بےقراری گئی امس چھ خدا تو رسول ٹھانڈا یہ تھو یاد یہ زنجو نو پنہ جائیں کہ بچس گاٹس مز نہ امس چھ روب دیوان دعوت پنہ تو نبی سن محفل کن یمس بےقراری گر بکر وات مسجد مز یہ خوش قسمت انسان اور یمس نو وندہ یمس نو وندہ کرسی ہند قلم تراونس دکان تراونس یا باقی کان فائدہ مند کام تراونس توب تقسیرس مز روزیو توب تقسیرس مز اللہ تعالیٰ بچین اللہ تعالیٰ بچین اللہ یہ ام سی بوش گھس بی دپو سزی لوگ نا آیت اس پران گزشت جمعہ من سورہ دارچ آیت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس انسانس ون اس گمر مکر کی تکبر مکر کی الانسان حين من دار لم يكن شيئا مذكورا مے پنہ جلال قسم چاہ گزرے اخ ٹائم سو ناو ہن لائق اوسک نہ کی چکن نظر کان ترویت ہیکھے نہ کی یمن سے اخراج گو تمو کر زندگی ناپاک محسوس آج یل چ پروردگار عالمین ون کور نہ یل چ پروردگار عالمین ون سوور نہ سندور نہ چچی پلو تہ سجان چچی مس تہ سجان چچی اوش تہ سجان چچی کلام تہ سجان چون بوزن تہ سجان چون پکن تہ سجان مگر ژے کیاز گئی اتھ پیٹھ تکبر ژٕ مان کر تکبر رب کائنات چھ ونان ژٕ نہ سہ چیزے چھکھ نہ یس ژٕ تکبر کرتھ ہیکتھ البتہ ربن چھنکھ اشرف المخلوقات بنومت اللہ تعالیٰ ہن چھنہ شوب دژمٕژ لم یکن شیئا مذکورا ژٕ نہ چھکھ نہ قابل ذکر چیزے ژٕ تراو پانس تہ نظر سورس تہ نظر ژٕ تراو پانس تہ نظر ہونس تہ نظر ژٕ تراو پانس تہ نظر واندرس تہ نظر ژٕ تراو پانس تہ نظر خرس تہ نظر کوت احسان کور نئے پروردگار عالمینن کہ اشرف المخلوقات مر من انسان بنون ژٕ نہ اچن شکر کران کینہہ ژٕ نہ کنن ہند بوزن شکر کران کی ژے کوئی چیز دت نئے ربن و ان تعدوا نعمت اللہ لا
تو سوہا میانی بندہ اگر چھ دبا کائنات کن مادان ہنسیا گنزراو بہ ہیکا گنزرائے کلین ہند پن وتھر گنزراو بہ ہیکا گنزرائے سمندر کی آب قطر گنزراو بہ ہیکا گنزرائے مگر یہ احسان میں ژے پیٹھ کر میں پن جلال قسم تم ہیکت نہ گنزرائے کی میں کیا کیا بنو چون جسم اگر چھ پن پان تگی پرزناو اللہ تعالیٰ چھ سی پرزنا یمس گھٹ پن پان تگان پرزنا ون اقبال تو ہے میرے کمالات ہنر سے اقبال ون یہ تمسیل انداز تمسیل میں ونو ربس ربا ٹھے بنو آسمان تہ ٹھے بنو آفتاب تہ اس زمین کھت تروا لچھ گن بوڑ حالانکہ یتھی چھ دنیا من اربن خربن من آفتاب اور تم ساری کھت بوڑ ربا عیز بوڑ کائنات بنو مگر ٹھکن لائق کیا بنو اقبال ون ربن ونم تور ان مے ون تہ انداز تمسیلی آسان اخ انداز اخ مے ون خدائی سی تم ونم یہ ات کن شکوا جواب شکوا چھ کاما کر پگہ کیاز اڑن چھ آسان پور بوزن تیوتہ کی تم چھ دوان طارق صبن ون ات کن ٹھیک چھ حالانکہ یہ گئی سو پرابلم کی ان شاء اللہ تعالیٰ یہ چھس بہ پتم ستن ورین مز واریا محفوظ کہ اگر میں کانہہ مسٹیک تہ گئی تہ تمہ پتہ کور خدا تعالیٰ رحم بوزن والن مز صبر تحمل نہ بہ تیوتہ کانہہ بوڑ عالم چھس نہ کی تیوتہ قابل انسان چھس نہ کی پروردگار عالمین ساروی کھت مر من کیا بنو چونس اکس اکس چیز پہ چھ سو دلیل سو مکلین ذات دیت سوری کائنات کتت واز ونکن سائنس کوتا ایڈوانس گو فارورڈ گو اک معمولی بیل فل چھ تم مز چھ نیران اک ارب گن بوڑ پنہ کھت کل یہ سوری ڈاٹا چھ بیل فلس من موجود سوری کائنات تہ سمی بیل فل ہوک نمن بنائت کی نقلی ٹھول بنوک اصلی ٹھول بنوک نمن کی یہ مز پوت نیر ہاں یہ سم کروک کوکر ٹیمپریچر دان ات سک مشین من پوت کڑ تک کوکر کڑان مگر ٹھول بنو نی رب سند سور یور کر شیر پر رب سند سی تم سند سی بن اقبال ونا ربن ونم تو ہے میرے کمالات ہنر سے سنا ساروی خود قابل ترین بنو مخ اگر ہاں پتا گچھی مکان چھ بنا سیرو سی ٹھے کچا سیر چھ جسمس لگت ٹھے یہ اللہ تعالیٰ سن ذات اتھ ٹھے کچا سیل کھنی یمن سیرے ونو ٹھے کچا سیل چھ لگت جسمس ٹھے کچا کھنی چھ سائنس دان ونا اس وچ ربن یہ ون اس وچ اگر ہسا ترہ برطانیہ انو ترہ برطانیہ اگر انو اس برطانیہ چھ اتھی ترہ ملک انو امن ملکن من کرو بستی ختم مکان صرف لاگو کل گئی کل لاگو یہ ترہن برطانیہ من ترہن برطانیہ ہند کلین یہ پن وت ٹوٹل وسن تم کھت زیادہ سیل انسان اور پریت کھان سیل سیل اس تک سیل من زن اخ سٹرکچر اخ یہ زبردست بنائی تک مجھے چیز امریکہ من سٹی اخ اگر سو سیل بناو اصل پہ تات سٹی خود بوڑ گس اخ سیل اے انسان ژے کر یہ سمجھ رب سن ذات کتا زبردست ایون میں پتم لائٹ تہ تہ کہ اس دبا موبائل فون کم بنو اس تمس کر تعریف اس تس کر تعریف کہ یم امس فون بنا ولس دماغ دت سہس مشت گوت سہس ترومت پانس کر نظر سورس کر نظر سارے جانورن کر نظر پنس اشرف المخلوقات آسنس کر نظر دنیا من سارے جانورن پی رزق خاطر جکن زمین کل دن چھک میں سو ذات بنا ٹھے رز کت وات ودنی آسک ودنی کھیت بہت آسک بہت کھیت کوکر پیوان زمین چونٹ دین ہونس پیوان زمین چونٹ دین بریر پیوان زمین چونٹ دین مے رزق خاطر چھ جکن پیوان ٹھے دپ مے نہیں جکن کی ٹا بنوک اشرف المخلوقات مگر ٹے نا آئی نا سو قدر سمجھ کی میان بندہ اک وت وت روت لت تھود تت بستر تراو اتی روم ہیٹر تراو اتی
کورین کملہ تراو اتی سوری علیشان بستر تراو اتی نبر نیر سوچ ہون کس سیمٹس پہ چشنگ ہون اس کو سردی ہوند انداز ہوئی بچ سور پانچ پتن کیا چاکہ کس پہ کھجمت آسان سردی سائی مگر چنہ رود نہیں یاد چکوز بادشاہ کرمے آتا چنہ رود نہیں یاد میانی بندہ چنا اللہ تعالیٰ سن شکر گزار تھی واگر چا پال تھی ماران چو سے چک ریج کس پیٹ ماران رضا کس پیٹ نکی ریج کے تلاش میں رضا کو بھول گئے ہم اس چی ریج کے کس تلاش اس میں تو تا زبردست رضا کی گوہ اس میں اس دن وہ چھو نند کران آب چھ لاگان چی بیول چھ وان چی پلر چھ وایان چی تاپ چھ تھجنر دیوان چی کھاد چھ لگاوان چی پش چھ لگاوان چی لنان چھ چی چھمبان چھ چی تاپ چھ دانش دیوان چی مشین من منان چھ چی مگر ربوبیت چھ توت سے اتھ کے ربوبیت چھ توت سے اتھ کے اسا ڈوٹ ہیکے ترائے اسا بالکل اکھ سو واو ترائے ان سے دانے دزان اوس اس ات آب کمی کر تو ختم کر یوت کر پتہ ربوبیت تم سن مانی اگر نا تم سن ربوبیت ایسی کہین بن نا چھ ذریعہ خدائن بنوم زن رب آئی نا آج تین سمجھ کی رج کے تلاش میں رضا کو بھول گئے ہم کت وچھو تھی کیا آسان کرنا گاڑی واری شہر میں سے تب گریس ویس سے گریس تے آسان اتھن لوری کھرن لوری کال شما صبح گریس کھور ہے اتھے دوران بھی نو نماز میں وضو نہ کان چیز حاصل کچھ نہیں ہے یار چندی میلی توی تو تو جدہ ربن چوئے نس نصیب اس تھو متاسے زمیندار واری شنگا رائب کھور ہے صبح صبح بے دوران نیند کر لی چندی میلی زیاد کہیں کہیں میلی سے زیاد کیا جا چنا چکنا عرش ویلی سے آگر جکنی تجھے رزق یاد رزاق چھنے سے یاد کیا نہ تجھے رزاق میلان پت نہ تجھے رزق میلان پت ساری زندگی برباد ساری زندگی برباد رزق تو یاد رہا رزاق کچھ بھی نہیں میں نے بندہ چکر انداز یہ سون سے آنگ نس منشی آسان چچی تر سین اندر کہیں تیار چچی چور سین اندر کہیں تیار تو چکالی شان پر پراران میں کر دن بات وان رب سندھے قسم چی امیز بچہر اس پاس آج چی رودی یاد رہا ہوس بات پھول رودی نے یاد ختم سدرا ہو کو لائب تل تو شنگ بچہر اس ہے کئی فاق ہے سگر جانورن پر نظر پکر پنیس پان اس نے نظر چی سید کیا سلوک کر مچنے چی کیا چکور کرن جانورن پہ تراو نظر شین پیو کلین پیو شین پتھر پیو شین پہاڑن پیو شین زمین پیو شین کنی شین چادر گئی جانور گو ہوشیار آل مز بروس کوتا چس ربس پہ ودن ہتن کی اللہ تعالیٰ سندی قسم مجھے پنے لکچار پہ یا زمیندارن ہز کٹ وان کو زمیندارن ہز میں اچھ واریا زمیندار دبان دانی درا مر کم ہی درا میں بس کہاں رہتن سنچو کہاں رہتن سن پتہ کرا رشتہ دار فون دپان چھو مے چھ باسان بتھ پی مے اخ رت پار کر بہم رت تم سات تھزو یاد جانورس پیو شین سارسی کنے جائے چھن زمین نئی تم کرن کہن ٹینشن ژے چھ توت کہاں رہتن سن چور گڑ چھ کڑ کھا کہاں رت چون بچ کڑنا کہاں رت پد بوزو رب سوی قسم اگر بروس چھ خدا اس پر بہم رت چھ کوز ونا رشتہ دارن تو دیو نہ تم دو اپ کا بروس اللہ پر نہیں آپ کا بھروسہ اللہ پر نہیں ہے پروردگار عالمین کرم یاد یہ میں چون پت کون یہ تو یو پتی سے چیری جکو تو واتان جانور چی جکن پیوان سے تریش ہوتے ہی واتان جانور چونٹ پیوان لاغن تریش سے بون پیوان نامن مگر چن یہ تو یو تی انتظام کی ہیں پروردگار عالمین کوت انتظام چنے چے تھو موت یتھے چ ات چک لاگان ات سات یہ وچان تو یا ترن ما چ زیاد ترن کھم بیمار گچ زیاد تو کھم بیمار گچ ہوا سات کھمسان ما چ اخ ہسی تے چون ات چ رکان زیاد تو چونی خدمہ چ خدمہ وچن تال چک وا اپنا وا نرم یا تا پر ما چ
نس پھت کن لگ چھوڑمت ماچھ یہ گھر بیمار کھین وول اندر تروت نوال اندر میون زیو ٹیسٹ دان کڑ کر میاد اندر تیار باقی چیز اندر تیار جسمس یہ پرالن خاطر جسمس انرجی طاقت دن خاطر مگر ژنا رودی نب کائنات یاد کی کورت خدا سند خاطر تر جمعہ دہی گھر نیرنس وند تن دکان بند کرنس وند تن کرسی ہند قلم تراس وند ٹھیک ہے وفاداری ہند دعوی کر خدا تو خدا رسول اخ بوڑ بار سکالر دنیا ون دپان یل میں رب سی آیت پڑ بسن یت چیز ان قلب الذی ترمون الیہ بعزم انسان یل تم ماز کھان گر ماز کھان پہ نیران برانڈس پہ یہ اڑی چھ ترا آنگنس من یہ ہونس منت تھان کہ یہ اڑی لائن نبر ٹھیک یہ اڑی لائن نبر یہ ہون سی خاطر کڑان کی یہ لائن ژلگی نی کن مگر یہ ہون تیوت چون احسان مانا یہ اڑی ترا لائف بیتکم وَيَتَبِعُكُمْ كَالظِّلِّ کھین ہوئی یس کن لگی نس تراؤن یہ نبر مگر ہون حجی ٹھیک تیوت وہ وفادار یہ چون گھر وہ تراؤنی اور اگر ات گھرس وپر ترائے دروازن یہ شور تلان یا کیا تھا نقصان واتن کی چون اڑی چھن کھیمت چاہے لچھن من کھیمت اللہ تعالیٰ سن نعمت ثنا پنس مالکس وفادار ثنا عرش والس آگس وفادار چھک نیس اگر معمولی آکسیجن بند گھ بچک نکسیجن آب بند گندگی روز زندہ کی آفتاب لائٹ پی نی کائنات روز نائم تو دائم کچھ مجھے ٹھیک فیسلٹی اللہ تعالیٰ دسم ملازمت علیشان گاڑ علیشان مکان خاندارن عیال کر خدا سی خاطر یہ ہون یمس ٹھیک سر ترت نا تراؤن آبر کن کل یل ٹھیک نیران چھ یہ ثائن پہ ست ست پکان لٹ گلوان میان اڑش ترا والا اگر میں چی کڑ ثنان یل ٹھیک گی ٹھیک پت پت ٹھیک ہون نیران پت پت امس مالکس اڑش ترا والس افرائے تم کلبن یتر کو سید میانے بندہ ٹھیک آج تان وٹمت زن کہ یمس ہونس کھان بت ترا یہ اڑی ترا ام کیا تر یہ مالک اتی کیا دریا بیس پت پت آج کا آج تک کائنات میں ایسا کبھی نہیں ہوا ٹھیک محبت پنس مالکس تو خالقس سر پولن ماجہ ہندس رحمس مز تول چان ماج تتہ لڑکہ کی لڑکی چانس مالس تس پتہ ٹھیک وفاداری کر امس جانورس نش ہچ یہ نا تراؤنی کی ٹھیک تروت امس سہ اڑی گیس ٹلگ ہی کن اوار آئی تم حیوانن یا بدو حجرن اور آئی تم حیوانن یس جدو لسن من وشتا زن جانورن کیا کور خدا اس ورائے بدل کنس ہن عبادت کان بت کیا روٹن کان کل کیا روٹن عبادت خاطر نا روبنا ہم جانور چھ میں عبادت کرا اور میں چھ کرا چاہے ہم رزق کو انتظام کم چھ یا زیاد چھ مگر جانور چھ میں عبادت کرا زمان تو کیا ہے چاہے ہم اس نشہ دنیا سن وچھو تو یم چیز دے بہت وا صرف ہچن خاطر رب سی قسم مجھے کہیں غرض باقی چیزن سر اللہ تعالیٰ گھن سارے دین خدمت کر سارے گھن دین خدمت کر رب دا یل ٹھیک سجدہ چھ ترا ٹھیک میان پائم بارکن دون مز باغ ترا اور بہت دمہ تیل ٹھیک یہ سجدہ کر یہ مجھے پسند آیا ٹھیک میان پائم بارکن نش یہ سجدہ کر نماز پڑھن والا شان پن و دپان رب ول ترا میان پائم بارکن درمیان سجدہ نماز نہ پڑھن والا اللہ تعالیٰ سن نفرت وچ
یس خدا پن پائی مارکن نزدیک مطلب دن تمہ قبول تک چون یون ٹھیک فورن توب تقسیم دس ارشد والی آغا بات چیز گاٹس من تیری گو حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم فرماوان احسب علی یقدر علیہ احد انسانس باسان بہ کیا کر کیا کر کیا نہ کر مجھے کہیں وچھان کون چھم نہ وچھان یقول اہلکت مالا لبدا دویم چیز یہ دمان میں تو کھن مے سا تو کاربار اس میں یتھ کن کرن یہ تک نہیں بیٹھ کون سے مے تو ملازمت اس میں یتھ کن کرن یہ تک نہیں بیٹھ کون سے مے کو زمینداری میں یتھ کن یہ تک نہیں بیٹھ کون سے نا ربا چی وچھان البتہ گاڑ چ اڑ پھر زور کھوان ضروری چھ سلائی گڑنے کے امی بسرائے ڈیل دیوان اڑ پھل لاگن وول نو نو پھل لاگا سہ دپان ام کے زپت بتراوس نو دپان دپان نہ کھیل مے چھ مقصد یہ گھس روزن کھوان آخر کار اس نے رزق حلال طریق یہ ات مزا چھ بسول آسا امی پتھ کن وون مے یہ رکہ آج نہ پگہ رکہ بہ ون ایکسیڈنٹ گھن بہ خدا روٹ نہ اللہ تعالیٰ ہن تھوم زندگی مز قسمت ام سی انسان سن گناہ کم گسان بیمار داری سی گناہ کم گسان غربت سی گناہ کم گسان یہ چھ ضروری یم چھ سزا مے ون سزا کوتان تم تو تہ طریق یم سزا زان باسنی چھ مے ون تہ بے نماز چھ سزا اللہ تعالیٰ دیوان کہ مے نہ چھ پن پائی مبارکن نزدیک چون یون برداشت گسان ام پر بوڑ سزا چھ قائم اور تمس پہ ودن ہن آپ پہ کہ خدا یہ کتن بے قرار یہ گو مسجد سردی مز ام تر سجدہ چان دون پائی مارکن درمیان پروردگار مے دت گھرس مز توفیق کی رب ثم چھس بہ پنہ بارگاہ مز کڑتھ ثمت نبی سن محفل مز کڑتھ ثمت ام کت کس سزا آس بوڑ بیمار داری چھ سزا پیغمبر آس بیمار صحابی آس بیمار ولی خدا آس بیمار بیماری چھ زندگی ہند حصہ ایکسیڈنٹ چھ زندگی ہند حصہ تنگ دستی چھ زندگی ہند حصہ پریشانی چھ زندگی ہند حصہ یہ کوئی نئی بات نہیں ہے اگر ژے خدا اس نش دور چھک تہ ساری کھت بوڑ سزا چلان توے فرمو رب کائنات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم سمجھاؤ خز ان بادشاہ رب کا لشدید زاد کالس میں نش دور روزن والا مین تھاپا چھے واریا خطرناک ساری کائنات ہے کی نہ مکلائے کی سارے کائنات ہیکی نہ مکلائت کی مگر یہ چیز سمجھن چھ واریا مشکل واریا مشکل چھ یہ سمجھ سوال کر محفل مز حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم سوال کر حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم صحابین امیر المومنین عمر فاروق اعظم صداقت وول صدیق اکبر سخاوت وول عثمان ذنورین شجاعت وول حضرت علی کرم اللہ تعالی وجو مفسر قرآن عبداللہ ابن عباس بڑ بڑ صحابہ بھی سوال کو رسول کائنات مے ونو سا خدا ان کا سچ اصل کرمت کھار کرمت بہتری کرمت ربن کا سچ اصل کرمت خدا ان کا سچ بہتری کرمت اڑے ون یس مول موج دتن فرما ٹھیک چھ مگر چھ مین سوال جواب کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دولت دیسے واریہ چیز کر صحابہ پنی آئی کوشش حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ از بوزان عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحث ونہ سوال جواب فرمو عثمان عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس خدایم دین سمجھنک توفیق دیت ساری خود انام چھ خدایم تاز دیت امس دین سمجھا یمس دین سمجھ آو دینک اصل مزاج سمجھ آو تمس اللہ تعالیٰ تمس سی واریا رت کورمت ون تیس چیز گسان یم زن سماجس مجھ پریشانی پید کران مثال کے طور پر کان اصل ریش بارک تھوت انسان کران دکھ بازی غلط کران
اصل پہ دلو جان سن تو رسول اللہ تھو وول کر غلط اصل غلط انسان ریش تھا یہ کت کر سمجھ کوشش سن تو رسول تھو بچور غلط کر اصل کان غلط انسان ریش تھوان تمہ ریش بدل کم نماز پڑھن وول غلط کر اصل کان غلط انسان نماز پڑھان تمہ غلط مقصد با پرد مستورات بہایا آسان اصل کان بہایا مستورات پرد کر تمہ پردس من غلط کم کر اصل بات یار یہ ہے وہ نہیں ہے اس خلوص دل نماز پڑھ زنت ون گنا کر الگ گھس الگ گنا الگ گنا اس اصل پہ دلو جان نبی سن حکم زنت پرد کر بہایا آس نا کی البتہ ہکس کن جائے بچار بہایا گھس ہکس گھت کی انسان نسان من درامت امس پہ بالکل بول چوک امس پہ ممکن ورنا فرمو رب کائنات ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز چھ برائی نش رکاوان علامہ مادودی رحمتہ اللہ علیہ سے دمس نمان تحز واریا حض پر نماز مگر تم حس تم کار کر دمس اصل مسئلہ یہ ہے کہ وہ ان کی عبادت نہیں عادت ہے جو چوری کرتے وہ بھی عادت جو نماز پڑھتے وہ بھی عادت عادت الگ بات عبادت الگ بات یہ صحیح پر عبادت کر سو بچ پاتا اس میں عبادت کی نیت یہ چیز کرے سو ہے ہو چیز تھی کرے یہ چیز تھی کرے جو اس دنیا اس میں کرے ابتدا ہے پروردگار عالمین یمن اصلاحی خطبن ہن مقصد مدع چھو عرش والے اس دن پن بارگاہ کو نار نبی سنز محفل کو نار پروردگار اس کر ہدایت عرش والے آگا اس کر ہدایت عرش والے آگا اس کر ہدایت پروردگار عالمین سانین مال ماجن ہدایت سانین بین باین ہدایت پروردگار بڑ منگ چھ بیمارن دے شفا عرش والے خدائے اس تے فون چھ کران سو اکوائی کت ونان داری سو بیمار داری حج چھ پروردگار یمن چھو میں نابکار نوتوان سن زی چانی قبولیت چھ امید پروردگار سارنی بیمار ان کر شفا عرش والے آگا سارنی بیمار ان کر شفا لکڑ معصوم بیمار تمن شفا بزرگ بیمار تمن شفا مستورات بیمار تمن شفا گھرن من بیمار تمن شفا ہسپتالن من بیمار تمن شفا پن ملک سٹیٹ نبر بیمار ربا تمن شفا محترم محمد اشرف وانی صاحب گزری یہ ہفتس من اندر خادم مسجد تیش واریا ہسکالس روزم امس ست ست ام بروٹ پان ماسٹر جی تمس ست ست بیت سن واریا یم یت مسجد من آسان پروردگار مولانا امیر الدین علیہ رحمہ تمس بروٹ تہ تمس پت تہ یمن ذرا برابر تہ یت مسجد ست یون گھسن تہ یوت اس خدمت ورائے یون گھسن تہ اس پروردگار مغفور مرحوم کر مشرف دیدار کر ولخ پنس رحمت من ولخ پنس مغفرتس من ربا یم یتی آسان یم نی سفن من آز چھن پروردگار جنت الفردوس کر کتا جنت الفردوس کر کتا امس محترم محمد اشرف وانی سان سمس گامس من عبدالرزاق شیخ بیت اک مستورا بیت واریا چکس پیٹ ناربلس من واریا بیت گزرے آمد پروردگار عالمین مغفور مرحوم کر مشرف دیدار کر مشرف دیدار کر ولخ پنس رحمتس من ولخ پنس مغفرتس من کنتر دسمبر غالباً فرائیڈے آج جمعہ چھ شامس شام پہ خفتن دوران مفتی ایوب صاحب اللہ تعالیٰ تھے سلامت مفتی ایوب صاحب چھ سید پورا چھنا یتنس ونان ات غالباً ونان آ یہ لفظ ات ونان ات سید پورا نون اصل چھ بہتر چھ اصل ناو کر گامس اتی ام سند یہ پروگرام آج شام پہ خفتن تائن یس اللہ تعالیٰ توفیق دیے سو گھس اد بارس من پروردگارا بے روزگار ان روزگار عرش والے آگا بے روزگار ان روزگار بے اولاد ان اولاد رب بے اولاد ان اولاد رب بے اولاد ان اولاد پروردگار عالمین طالب علم کامیاب اکس انسانس اکس منس دوستس بچی بیمار
پروردگار تمس دیتا شفا ربا تمس بچی دی شفا پروردگار عالمینا غمگین چی غم کاسس یہ پریشانی کاسس یہ لاچاری کاسس ربا استھا مال جان سلامت ربا استھا مال اولاد سلامت استھا مال جان سلامت پروردگار یم سند دلس مز یس غم چ کی غم چ خدائے یم انسان بیکس تے پر ونی چہ کان کی پروردگار کتا غم چ تم خبر بیا احمدی پامے پات بیا ما وچ نچ نظرے چوچک نہ رشوا دے خدائے پروردگار اندری من دادن اندری دوا اندری من دادن اندری دوا اندری من دادن اندری دوا بیرونی مرزن بیرونی شفا پروردگار اس بنا شیر شکر مسلمانن بنا شیر شکر ربا یہ کہ مسلمان عذاب اس من پروردگار پن رحمت باران کر پن رحمت و کرم کر پروردگار عالمین مسلمانن پہ کر سلامتی عطا مسلمانن کر آزادی عطا مسلمان تھاوک دور پریشانیو تو مصیبتو نش ربا سنس مسجد اقصاس کر حفاظت خانہ کعبہ کر حفاظت مسجد نبوی کر حفاظت مسلمانن ہندس عظیم کلام قران مجید کر حفاظت حدیث رسول کر حفاظت پروردگار سانی دل من کر عطا محمد عربی سو محبت صحابہ ہند محبت ولی خدائے